السلام علیکم دوستان عزیز، برادران گرامی قدر، هموطنان گرامی. قبل از همه اومد ماه شریف بزرگ رمضان را به هر یک شما صمیمانه تبریک میکنم. من رحیم‌زاده رحمت‌الله، یک نفر معیوب گروه دوم و همچنین بیماری قند هستم. دوستان عزیز، پیش از همه یک چند ماه پیش همین برادر گرامی قدرمان کانال فکر شما، یعنی بابای حسین بابا خوش کرده بودیم یک دستگیری، یک نوار برای دستگیری گفته بودیم از برادرای گرامی قدر. خدا را شکر دستگیری کردن. اینه که اومدیم ما در شهر خوجند لیچه بیسته، اینه که لیچه نگرفتیم یک چند ماه. خدا را شکر خیلی خوب و بهبودی شد. من همی خیلی که شما دیدید دوستان عزیز، این شپریز انسولین میگن. انا قند وقتی آخر بسیار غم میته. همچنین نه هم که نمی چورا نشون تو میتیم نمی قند است اومده سود است. ایشتا کوکام ایشتا بیشتر انا هر روز ایت بار یا سه بار انسولین کل میکنم. من که قند بلند میشود او کل میگیرم. انا قریبی 5 بیمارخانه خواب رفتم در همین جمهوری. انا این پراتز میباشد. راست که همین پراتز هم میبینم پوچه چپ هم کم میزنه، غم میته. بعد کم یعنی که دیرتر سیار میشود من جای زندگی. یعنی پراتز از این لحاظ از هر یک شما و مردم خیرخواه هموطنان عزیزم، انا بای باباها هم بگیم خطا نمیگیم، خدا دولت نیزم زیادتر کنم. انا خواهشمندم که اگر امکانیت ها باشد شاید فکری روزت یا که زکات مالتون انا برای من یک دستگیری میکردید کمی هم باشد، صدقه که اوریان میگن یا که زکات مال میگن در انا انشاءالله که دنیا و آخرت شما دستگیری خواهد شد. خداوند عرض و پاداش را انا می نیکی شما دستگیری های شما را رخچن بگردونه در همین دنیا هم آخرت ثواب و ثمره شما نصیب تو کنه. آمین. و زیاد خوشمندم اگر امکانیت ها باشد دستگیری کنید. 5 سومای 10 سومای 1 سومای و انشاءالله که ما یک لیچه نگیریم. و همچنین با یک خانه استقامتی نیاز دارم. اون خانه که شما دیدید این حال نیمش یعنی که قالین رو نمیشنیم اینجا ما اجاره میشینم همراه اویلم و 3 فرزندم. 1200 سومان من اجاره میشنم که جای کار نمیکنم، اینجا خانه نشین هستم دیگه. ما نفقه باشد 480 سومان هست. ما خود قضاوت میکنیم مقصد 480 سومان چی میشه؟ مثلا یک روغن بگیرم یک لعار بگیرم یا که مثلا یک لباس بگیرم یا که نمیدونم در پیروی زندگی صرفش کنم. از این لحاظ تکرارم شود بخشش هستم و خواهش و التماس زیاد. اولا پیش خداوند دعا و التجا میکنم که با واسطه شما که شما دستگیری کنیم. خداوند عمری دراز و پربرکت و در خاندانتون فیض و برکت و فرزنداتون را قارق قرآن و حافظی با عمل در راه اسلام کنه. و این پراتز می باشد من پوچه میشد خراب است، یعنی که به ایت من راه گشته نمیتونم، راه رفته نمیتونم. من مقصد میبندم این خیلی اینجا نسکی میپوشم که برای درون پراتز پوچه مخنک نخری پلاسماس است. پلاسماس در خنکی با خنکی را مقصد میقپه. از این لحاظ پوچه من یک پرنسکی را میپوشونم، بعدا این خیل کرده اینه یکی پوچه ما با قوار میگیره همین چیز قوار میتیه پوچه دیانه، چونکه پوچه کار نمیکنه، انکشاف ندارد. قریب که 20% داره یا نداره همین چیره. همین خنکی میشه یا که همین باران میبارد. وقتی باران میبارد هم جای اپراسیا کردگی میخورن، خورخوران میکنن و سیخ میزنن. همچنین قند من بلند شده خیلی است، یعنی خیال میگیریم درون یک چکدونی پر رایی است.
алоула пром кайнам мақсад қанд ғам метам хеле хусусияти сахти чӣ дорад. мақсад бе қарор мекунам одама ҳамин ҳисоб ира бисёр бастан ҳамин бисёртар хоб ҳастам ин ҳамин ҷогаи ман ҳаст шумо ина хеле дидестӣ. ҳар қисса кӯтоҳ он чизе аён аст ҳоҷат ба баёнаш нест дӯстони азиз ва касоне ки хайрхоҳ ҳастанд зиёд хоҳишмандам ки дастгирӣ кунед бетараф набошед нисбати мо бар ин як шахси ниёзманд. номерои برادر عزیز مینواره پادلیسه کنید خدا خواه شاید یک کس با جای کار تمام میشه سواش به شما نیز میرسه در شهر مسکو برادر عزیز در شرکت ازون جای خوبش به پول پیتانیا به پول سیمینه از 4000 سر میشه تا 10000 در گورنوی اویلیک اگر چکنید از 100,000 تا 150-130,000 جای خوبش به پول پیتانیا به پول. نمره اکوی امون در زیر نوار میشد. کسی که بلیط های ارزان لازم авиакасаи канали мо бо шумо канали фикри шумо дар хизмати шумо ҳастем. аз номи канали фикри шумо гап занед барои шумо тахфиф скидка карда мешавад. худатонро эҳтиёт кунед. дар амони алло бошед. бардар азиз нагуфта намонад гурӯз перевозка акои зафар дар шаҳри екатеринбург ба тоҷикистон барои шумо бо нархи арзон дастрас мебаранд. аз номи канали фикри шумо гап занед тахфиф